من نصیر بلوچ، پرنسپل ڈگری کالج گوادر۔ اے یک ویڈیو پیغامے گوادر ءِ کالج ءِ ہما اسٹوڈنٹ کہ آ وانگ جاگہ ءَ نیاہگ ءَ آں، آہاناں ما یک رندے ءَ پدا سختی ءِ سرا تائید کناں کہ زمستان ءِ 10 روچ چھٹی ختم بوتگ ءُ آہانی کلاسزانی باقاعدہ آغاز شروع بوتگ، کلاسز ریگولر بوگ ءَ آں۔ آہاناں تاکید کناں کہ آ وتی کلاساں بیاہاں، وتی حاضریاں یقینی بہ بنائیناں۔ ادروائز کہ آ اگہ نیتکاں، کالج ءَ وتی حاضری یقینی نہ بنائینت، آہانی امتحانی رول نمبر سلپ دارگ بنت، آہاناں امتحان ءَ کستیں نندارینگ ءِ اجازت دیگ نہ بیت، آہانی کستیں امتحان ءَ دیگ ءِ اجازت کہ نہ بیت، آہانی سال ضائع بیت۔ اے درگت ءَ ما کستیں درسیں والدیناں بھی درخواست کنیں کہ وتی گونڈواناں کالج ءَ راہ بدیاں۔ اے دور ایجوکیشن ءِ دور ایں، اے دور زانت ءِ دور ایں، اے دور شعور ءِ دور ایں۔ وتی گونڈواناں کستیں وانگ ءَ چہ پشت مگیجاں، وانگ ءَ چہ آہاناں پشت مگیجاں کستیں، وانگ جاگہ کستیں آہاناں راہ بدیاں کستیں، منتوار۔ مئے کالج بلوچستان ءِ کستیں مستریں کالجانی توکا کستیں شمار بی۔ مئے کالج ءِ توکا بس ءِ سہولت بھی استاں، مئے کالج ءِ توکا ہاسٹل ءِ سہولت بھی استاں۔ من وت حیران آں، مئے کرا کستیں 25 استاد کستیں قابلیں استاد استیں موجود آں، کستیں درا کمیشن کوالیفائیڈ آں کستیں۔ اے گونڈوانی وتی غیر ذمہ داری ایں کہ آ کستیں غیر دلچسپی ایں کہ تعلیم ءِ گوما غیر دلچسپی ایں کہ آ کالج ءَ نیاہاں۔ ما حیران اوں چوشیں شریں ماحولے کالج ءِ توکا، بس ڈیلی یک بسے ہم مئے سرا روتیں، یک بسے مئے سٹی ءَ روتیں، پک اینڈ ڈراپ ءِ درائیں سہولت استاں۔ اور گونڈو وانگ جاگہ نے، منی خیال ءَ اے آئی کستیں جندے غفلت ایں اور والدینانی کستیں یک غیر ذمہ داری اے کستیں۔ گونڈوانی ہر سال اپریل ءِ توکا یا مئی ءِ توکا باں۔ من گونڈواناں کستیں دزبندی کنیں کہ آہانی امتحان بالکل نزدیک آں، آ گیشن چہ بیاہاں کلاس ءَ، وتی وانگ جاگہ، وتی وانگ ءَ بیاہاں، آہانی کلاس بوگ ءَ آں۔ اگر اے گونڈو نیتکاں، آہاں وتارا حاضر نہ کو، گڑا اے چکرا کستیں ما یک سختیں فیصلہ یے زورگا مجبور باں۔ ہما گوشن کہ اردو والانی کہ زہر کا گھونٹ پینا پڑے گا۔ گڑا اے سالا کستیں ما ہمے فیصلہ کناں کہ اے گونڈوانی امتحانی فارم ہم ما داراں، امتحانی فارم انت کہ دارے، امتحانی کستیں رول نمبر سلپ ما آہانی داراں، امتحانی رول نمبر سلپ کہ من داشتاں، آہانا رو ایگزاما نندگے اجازت نبی۔ اجازت کہ نبی گڑا آہانی گونڈوانی سال ضائع بی۔ گڑا ایشی کی ذمہ تیوگا گونڈوئے جندے سرا اور گونڈوئے والدینانی سرا کہ اے حوالہ ءَ کستیں ما ہچ بری و ذمہ ہاں، پرچا گونڈوارا ما وقتاً پہ وقتاً نوٹس داتا کہ آ بیتیں وتی وانگ جاگہ وتارا حاضر بکن، وتی حاضری ءَ کستیں یقینی ببنائیں۔